تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 386. در این برنامه همایون خرم، فرهنگ شریف، مجید نجاحی و جهانگیر ملک شرکت دارند و قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 386 تکنوازان.